فبراير. شهر 25. ايه. الحين وانت؟ شغال يعني ولا الحين انت في البيت اجازة؟ لا، مو بيت إجازة، أنا الحين في الشغل أنا. في الشغل؟ ايه. طيب تعالني يعني بوصف لك مكان ونقابلك. وش تسوي؟ والله بقيت حبيتك بس. ايش معنى تحبه؟ حب. لا، ما يعرف أنا أحب، أنا ما أحب الناس إلا أمي. إلا أمك ما تحبها؟ ايه. يعني أنا أعلمك طيب كيف تحب الناس، بس أولا قبل لك أنا أوصف لك مكان وبرسلك على الإشارة وتعالني. طيب من اللي هديك الرقم هذا؟ هذا رقم والله صراحة حصلته في الشارع. لا، مو في الشارع. طيب. إذا علمتيني هذا نفر يهديك رقم أجيك أنا. اللي أعطانا هذا الرقم؟ ايه. هذا هرب مني مكتوب في الشارع، قال خلاص أي واحد يبغى يسقب تحصل بهذا الرقم مسجل بالعربي، عرفت؟ لا تكذبين علي أنت. وبرضو بعد أنا أبغى أسقبك وخلاص مسكت هذا الرقم ودقيت عليك. يلا باي، مع السلامة. لا يا عيوني، إيش فيك؟ لا يا حبيبي. اسمي. ها. ها طيب كيف نقابلك؟ أنا ما أعرف إيش معناته قبلك. قابلك يعني أبغى أشوفك بس. قبلتي؟ أبغى أشوفك. طيب تعالي شوفني. أشوفك بعيوني، تعالني. إيش فيك أنت؟ إيش كومك؟ طيب تعالي شوفني بعيونك. نعم؟ أقول لك تعالي شوفني بعيونك. من أنت؟ طيب أنت من؟ ها بشوفك خلاص. أنت مصري ولا بنغالي ولا أندلسي؟ قلت ولا مصري؟ أنت مصري؟ يا بنت الهلال قلت لك أنا إثيوبيا. تعرف الإثيوبيا؟ لا مو إثيوبيا، لا مو إثيوبيا أنت. والله العظيم إني أنا إثيوبيا. إيش اسمك أنت؟ اسمي إثيوبيا أنت؟ نعم. أنت إثيوبيا؟ إي والله. طيب إثيوبيا من فين؟ أنا إثيوبيا. اسمعي. ها نعم. أنا إثيوبيا قريب منك. قريب منك؟ قريب منك من قريتك حقك. لا أنا ما أعرف أنا ميت. أنا أنت تفهم عربي ولا لا؟ لا ما أفهم العربي كثير بس شوية. اسمعي طيب. أنا من الإثيوبيا قلت لك قريب منك، لكن أنت لكن كأنك خدت الجنسية السعودية. ما أخذت الجنسية السعودية، خدت ورقة حقت السعودية. زين؟ إيه. أنت من الإثيوبيا من قرية الاسم درج. نعم. أبولاكي. إيه. عرفته. وأنا من الإثيوبيا من قرية الهندودي. يا أبو أنا ممكن أنا عرفته. ولكن البهرة وش تقول لي وأنت تعرف؟ إيه؟ وأنا يعرف، ولكن وين موجود أنا والساكنك وين تقود وين تنوم؟ إيه؟ فيها الحرام إني بعرفه والله بالله وتالله. أيوة. لكن أنا يا حبيبتي شوف، أنا إيه؟ حتى بلساني خلي الحريم أنتم مساكنين. إيه؟ عرفت؟ ما أبغى أصلا أنا أتكلم كلام وسخ. عرفت؟ قلت لك الناس اللي جرس عليك قلت لك ما دقيت لي ما أدري إيش يا زنوبة. ما عليه، نعم إني زنوبة وأنت يا سواق الطيارة. أنا إن شاء الله وين مكانك وين ساكنك أنا بعرف، أشوفك بعيوني وأنت اللي خدت الجنسية السعودية، بعدين نتفاهم معاه ويلا مع السلامة. أقول لك أنت حبشي؟ أنا أورومو ماني بحبشي يا حبيبتي يا اسمعي. أورومو تاتاتي أفهم أورماتي التي تبري. طيب. أنا بان تامتي. إيه. Bargaati beektaa mucayyooti gartee atilleen jinsiyyaa Su'uudii tana ni fudhatteetiti. Nuti immoo warra kophee ta'ee namni hunduu nu da'asee lafarra deemu sani ati warra xayyaara helikoophteraan yookaan irra kee deemu sani. Kanaafuu ragaatii beektaa amma kan nu hedduu jira qilleensa faranjiin baaseti. Lakki abootu na arrabse akkana hin jedhini ani ati na arrabsinaan si arrabsi malee ani akkana lafumaa ka'ee nama gahuu hin beeku. Ati illee inni kana baaftas laa'ee ganamaan si beeka inshaallah. Hiji. Na beekuu yoo feetes agartee ani gartee ilma abbaa mul'ataa anillee agartee maqaa kiyya yoo beekuu feetes siifin himaatii beektaa agartee warra maqaa ofii maqaa agartee dhoffatuu miti diqaalaa usee jalaa fuudhamteetii mitiiti. Laakiin ani mucaa tana agartee amma naafisitti waliin beeknuti. Ati situu natti bilbilee ani sitti gara gashinaan maaliif natti bilbilee raqnii kanaan akka natti bilbileettee na arrabsite. Ofii kan keetii nama arrabsite namatti bilbiltee nama arrabsuu hin qabdu reeti. Amma hiji rasiinni sirra dhaabbataa jiraati guyyaa birootin sii bilbila an agartee hin doodedha yookaan atilleen dirriciiti. Ani dirricii miti lakki ani. Agartee hulee yaadu gugguruu as galiiti ati naannoma saniiti immoo gartee riyaa jirta ati teessoo teetiin takkaa lamatti si beekatiiti. Eenyu maqaan kan kee xayyib natti himi.